بلوچستان کے ضلع کیچ میں ڈینگی وائرس پچھلے ایک مہینے سے تیزی سے پھیل رہی ہے۔ تربت کے اسپتالوں سے ٹیسٹ ریکارڈ کے مطابق ضلع کیچ میں اب تک 1140 افراد ڈینگی کیسز رپورٹ ہوئے ہیں۔ تربت کے دو یونین کونسل آپسر اور جوسک میں سب سے زیادہ کیسز ریکارڈ ہوئے ہیں۔ محکمہ صحت کیچ، ضلعی انتظامیہ کیچ اور میونسپل کارپوریشن تربت کم وسائل میں ڈینگی بیماری کے تدارک اور لوگوں کو آگاہی دینے کی کوشش کر رہے ہیں، لیکن روزانہ کی بنیاد پر 40 سے 50 افراد ڈینگی کے مریض رپورٹ ہو رہے ہیں۔ ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ کی کال پر ڈینگی کمیٹی کا اجلاس ان کے آفس میں منعقد ہوا، جس کی صدارت اسسٹنٹ کمشنر تربت حسیب شجاع نے کی۔ اجلاس میں ڈسٹرکٹ ہیلتھ آفیسر کیچ ڈاکٹر ابابگر بلوچ نے اجلاس کے شرکا کو تفصیل سے بریف کیا۔ اجلاس کے بعد شرکا نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ نام ڈاکٹر ابابگر ایں اور من ڈسٹرکٹ ہیلتھ آفیسر آں ڈسٹرکٹ کیچ ءِ۔ انچو کہ شمارا معلوم ہے، مئے کرا روزانہ بنیاد ءَ جو ہستیں 50 سے 60 مردم ڈینگی پازیٹیو پیداک آں اور خاص کر مئے کرا یونین کونسل آپسر اور یونین کونسل جوسکا چہ خاص کر مئے کرا کیس پیداک آں۔ اور ایشی حوالے ءَ جو ہستیں ما اے کوشش کتا کہ عوام ءَ گیش ءَ چہ گیش ما آگاہی بدییں۔ ادا ما ڈپٹی کمشنر سربراہی ءَ دو رندا ما ڈینگی کمیٹی میٹنگ کتا اور مئے میونسپل کمیٹی گوں مئے کوآرڈینیشن ایں۔ مئے دو سے طریقہ ہاں کہ ما اے ڈینگی آؤٹ بریک ءَ را کنٹرول کت کنیں۔ نمبر 1 ایش ایں کہ ما مردماں گیش ءَ چہ گیش آگاہی بدییں کہ مردم جو ہستیں وتی لوگ ءِ توک ءَ خاص کر ٹانکی کہ آئی توکا آپ مان کنگا ہاں کہ آئی دپ پچیں، آئی توکا مچھر روگیں، ایگ بیگیں، لاروا جوڑ بیگیں، آئی توکا افزائش بیگیں، ما آئی را کنٹرول بکنیں۔ آئی کنٹرول باز سمپل اور آسان ایں کہ ہر مردم وتی لوگ ءِ توک ءَ ٹانکی آپانا جو ہستیں یک برے ضائع بکنتیں، پدا ٹانکی را صاف ستھرا بکنتیں اور پدا آپ کہ مان کاں گڑا جو ہستیں ٹانکی ءِ دپا بند بکن تاکہ مچھر آئی توکا مروتیں۔ دومی ایش ایں کہ لوگ ءِ توکا چوشیں جریکہیں چیزے کہ آئی توکا آپ مانیں دپا مور بند بکن تاکہ مچھر آئی توکا ایگ مدنتیں۔ دومی طریقہ مئے اے بیتا کہ ما پوریں ڈسٹرکٹ ءِ توکا بشانک بہر کتا اور مردماں چہ ہمے ریکویسٹ کتا کہ شپ ءِ وپسگ ءِ ٹیم ءَ جو ہستیں بشانک ءِ توکا بوپسے اور ہرچی کہ ڈینگی ءِ مریض ایں آ بشانک ءِ توکا جو ہستیں 14 روچ توکا بہ بیتیں اور غیر ضروری در میتیں تاکہ فردر جو ہستیں ڈینگی ءِ پھیلاوا ما داشت بکنیں۔ اور باقی ہاسپٹل تا ما آئسولیشن وارڈ شر کرتا اور یک ڈینگی کاؤنٹر شر کرتا اور اسپیشلی انو مرچی میٹنگ ءَ چہ بعد ما کہاں کہ یک ڈاکٹر یا دو ڈاکٹر ما ننداریناں، اسپیشلی ڈینگی ءِ علاج بکنتے اور ڈینگی ءِ مردم دگہ ہم ہستیں کہ ترس ہمے ہستا کہ مخلوق رہ گئے کراچی ءَ اے دیما دیما، لیکن کراچی ءَ ریاں چے کناں؟ 12، 14 گھنٹے سفر ءِ تہا پدا مزید ایشانی کہ ہستیں واٹر لیول کم بیتیں، اے پدا مینیجیبل نہ بنتیں کسیں دراجیں سفرے تہا۔ تو مئے کوشش ہمیش ایں، مئے پیغام ہمیش ایں وتی عوام ءِ واسطہ، وتی مردمانی واسطہ، ہرچی کہ میجرمنٹ مئے ڈی ایچ او یا پبلک ہیلتھ اسپیشلسٹ یا کہ باقی سوشل میڈیا والا ادھر ادھر گپاں پھیلنگ ءَ، ایشانی گپاں بزورے، وتی آپ ہرچی کہ ہستیں ایشاں ڈسٹرائے بکننتے، آپاں بہ ڈباں اور مئے اے مردمانی ساتھ بدینتے تاکہ مزید دگہ ڈیزاسٹرے مہ ایتے، پرچا کہ ہاسپٹل تہا اگاں ما بگوشاں منی کرا اگاں 100 بیڈ ہستیں، خدا نہ خواستہ 1000 مردم بیتیں، گڑا شما چون بکنیں؟ اے بچو، اے انچیں ڈیزاسٹرے کہ اے مئے وتی پیدا کتگیں۔ اگاں ما وتی طرز زندگی ءَ صحیح بکناں، او ما چرے اے بالکل چہ مئے ملک ءَ، چہ مئے علاقہ ءَ چہ ڈینگی ختم بوت کت کن۔ بس باز آسانیں گپے کہ ڈینگی ءِ ہمے کہ ایگ آں یا کہ لاروا آں، ہما ختم بکناں چہ وتی لوگانی دیما، چہ وتی ٹانکی ءَ چہ۔ او ڈینگی اگہ بوت کسے ءَ را، آ پراپر طریقہ علاج بکناں، علاج چوشیں بلائیں گپے نہ۔ ڈینگی جند ءَ را ہچ علاج نہ۔ تہنا آئی ہرچی کہ علامات آں یا کہ سمپٹم آں، ہما سمپٹمانی علاج کنگ۔ مطلب اگہ تپے بو، پیناڈول بوا، اگہ آپ ءِ کمی بو، الٹی کو تو الٹی ءِ یک انجیکشنے بجا۔ ادروائز ایشی واسطہ سک باز وترا پریشان مکناں، لیکن وترا بہ بچارین۔ وترا اگہ مخلوق وترا نہ بچارین، ہیلتھ ڈپارٹمنٹ یا دگہ کسے آں پرہاں ہچ کت نہ۔ من ڈاکٹر منیر آں اور ما پی پی ایچ I head آں، ادھر ڈسٹرکٹ سپورٹ منیجر آں۔ تو پی پی ایچ آئی اور ہیلتھ تعاون ءَ ما وتی سینٹر ٹوٹل ایمرجنسی ڈیوٹی جتگ انت۔ اے عیدانی توکا مئے اسٹاف ءَ چھٹی نہ بوتا۔ ما باقاعدہ ایمرجنسی ڈیوٹی سر انجام داتا اور مئے بی ایچ یو جوسک اسپیشلی پچ بوتگ، اودا ما اسکریننگ ہم کتا، مئے ڈاکٹر اویلیبل بوتگ، ما ٹریٹمنٹ ہم داتا اور اگر یک کمپلیکیٹڈ کیس ہی بوتا، ما ریفر کتا اودا ٹیچنگ ہاسپٹل ءَ اور ما تنیگہ تانگہ کنگا ایں۔ اور تقریباً مئے ہرچی کہ بی ایچ یوز ہستاں، ما ٹوٹل میڈیسن سپلائی کتا، درست داتا۔ اور ڈینگی کٹ درستیں ہرچی کہ مئے laboratory centre B H use ہست، اودا لیبارٹری کٹ ما داتا ڈینگی حوالہ۔ اور ہرچی کہ سسپیکٹڈ کیس بی، یک تو معمولی علاماتی بیت، تو آ اودا ٹیسٹ کناں باقاعدہ اور مارا ڈیلی بیسس رپورٹ دیاں کہ چنچو پیشنٹ مئے کرا اتکا، او پی ڈی چنچو بوتا، اسکریننگ چنچو بوتا، و آئی توکا پازیٹیو چنچو بوتا۔ انشاءاللہ تعالی ٹریٹمنٹ حوالہ ما اشیا درست کنگا ایں۔ دومی پی پی ایچ I ءِ میگا یک سوشل سپورٹ، یک اویئرنس سیشن ہستے، مئے سوشل آرگنائزر ہستے، آ اسکول ءَ، مختلف اسکول ءَ، مختلف ادارہ روتے، کمیونٹی لیول ءَ روتے اور مہلوکات ءَ اے معاملہ ڈینگی حوالہ اویئرنس دیگا ایں۔ ادا شیر، جوائنٹ سیکرٹری انجمن تاجران، اور منی تعلق جست کچ ہستے۔ اے چونکہ ڈینگی وبا پھیلتا، اشی تہا مئے علاقہ محکمہ صحت ءِ جستیں بازیں چیزاں سپورٹ مارا کنگا ہاں، مارا اسپتالاں، بی ایچ یو وغیرہ ہاں، مارا دوا، ایدگہ چیزاں دیگا، کٹ وغیرہ ڈینگے۔ بلے البتہ ٹریٹمنٹ فیسلٹی سک باز کم ہے، خاص کر سول اسپتالا۔ پرچہ مخلوق ءَ چہ گنجائش نہیں کہ براں پرائیویٹ اسپتالا وت زر بدیاں اور ٹریٹمنٹ بکناں، بار بار ٹرانسپورٹ خرچہ بکناں۔ ما محکمہ صحت ہمیں گوشگ لوٹاں کہ آ ہما علاقہ ڈینگی سک پھیلتا، خاص کر جست سکی آپسر ہیں، اودا وتی کیمپ بجناں، اودا وتی اسٹاف ءَ را بدیاں، آ بلڈ سیمپلنگ ہمودا بکناں اور اسکریننگ بھی بکناں۔ اور دومی سول اسپتال ءَ کہ سی بی سی سسٹم ءَ یا کہ پلیٹلیٹس مشین ءَ جو خراب کپتگاں، ایشانی جلد از جلد ریپیئر بکناں اور مخلوق ءَ شریں فیسلٹیز بدیاں۔ اے ڈینگی انوگیں نہ کہ انو آؤٹ بریک بوتا، اے ہر سال آؤٹ بریک بوگا ایں۔ اور ہر سال ما ہنگامائی صورتحال ءَ کہاں، ہر سال ڈیتھ، گوستگیں سال آخر ڈیتھ نہ بوتا، یکے بوتگا، انو چار سے پانچ ڈیتھ بوتا۔ تو اے ملیریا ءِ وڑا مارا گون ایں۔ ایشی ءِ پریونشن کنگ، ایشی ءِ دارگ، ایشی ءِ تدارک کنگ مئے گورنمنٹ ءِ ذمہ داری ایں کہ اے ڈسٹرکٹ ءَ ہر سال کہ پیداک ایں، اے سال ما ایشی ءَ چون کنٹرول بکناں۔ اور ایشی ءِ واسطہ باقاعدہ ما یک ٹیم بھی، یک سرکاری ما کہ ٹیم بنی، آئی ءِ بجٹنگ بیتیں، پی ایس ڈی پی آئی ءِ باقاعدہ مخصوص بجٹ بیتیں، ہیلتھ ڈپارٹمنٹ ءَ رسیتیں۔ نوں ہمے بجٹ ءِ تسلسل ءَ چہ پد ما مردم کار کت کن، تئی ہنگامی صورتحال ءَ کنٹرول کت کن۔ انوں باید ہمیش انت کہ گورنمنٹ آف بلوچستان تربت ڈسٹرکٹ ءَ را ادا ڈینگی ءِ چیا ایمرجنسی نافذ بکن اور مخصوص یک ٹیم بھی بہ بنائینی، چہ کوئٹہ بنائینی، چہ ڈبلیو ایچ او ٹیم کیتے، اے باید تربت ءَ بیتے، وزٹ بکن اور تدارک بکن کجام کجام ایریا ءَ شا افیکٹ کتا۔ تقریباً 4-5 سال ہیں کہ ہر سال اے آؤٹ بریک بوگا ایں۔ اور چونکہ انو ایک ریسنٹلی جسک ءَ او آپسر ءَ اے آؤٹ بریک بوتا اور سینکڑوں مردمانی تعداد ءَ اے بیماری پھیلگا ایں۔ اور ایشی واسطہ عوام ءِ گوما دستبندی ہمیش ایں کہ آ وتی آپاں صاف ستھریں کہ آپ آہانی توکا ہم لاروا یا کہ ایگ گوشنت، آہاں ضائع بکن۔ اور آپ ہما ٹانکی است، آ ٹانکی آپاں بریچی اور ہمیں ٹانکی صاف بکن اور ٹانکی سرا یک بشانائی یا کہ کسے دارے یا کجامی شکلی انچی چیزے بھی کہ آئی را روگ و آگ مگس کے واسطہ آسانی مہ بیتی۔ اور پدا کہ ہر وقت آئی را کہ ٹمپریچر بھی یا ڈینگی ءِ صورت حال بیتی، آ فوراً بیتیں ہاسپٹل ءَ وتی ٹیسٹاں بکنائینی یا کہ نزدیک بی ایچ یو ءَ وتی ٹیسٹاں بکنائینی۔ چونکہ مئے ہاسپٹلز آنی توکا بازیں انچیں چیز کمی آں کہ آودا پورا بوگا نیاں۔ تو ما انتظامی حوالہ بھی کہ آودا ایم ایس ایں یا ڈی ایچ او صاحب ایں، آئی گوں دستبندی کناں کہ ہما اکوپمنٹ کہ ٹیسٹ ءِ واسطہ کارآمد بوگا آں یا کہ ہما ڈاکٹرز آں کہ آئی واسطہ اسپیشل ڈاکٹر لوٹی، آہاں بایدیں ہما ہاسپٹلز آنی توکا اویلیبل کنائینی تاکہ ہمے مریضاں ہمے تک آہانی واسطہ آسانی بی۔ اور باقی کہ آئی ءِ ہرچی کہ کمیونٹی آرگنائزیشنز ہستاں یا اویئرنیس ریزنگ پروگرامز ہستاں، آگاہی پروگرام ہستاں، آہاں عوام ءَ گوں دستبندی ہمیش کہ آ بھرپور آئی تہا شرکت بکنتی۔ خاص کر صحافی حضراتانی گوں ہم دستبندی ہمیش کہ آ اے گپ ءَ ہر لوگ ءَ سر بکن کہ آ مردم وتی ہما لارواں یا کہ ہما ڈینگی ءَ چی وترا بہ بچاری۔ انو ما اش کنگا ہاں کہ ای تقریباً جسک و آپسر ءَ افیکٹ کنگا ہیں اور جسک و آپسر چوشیں مزنیں ایریا نہیں ہیں، گونڈیں ایریا ہاں اور ایشانا اگر ما میپنگ بکناں، ایشا لاروا سائیڈنگ ما بکنائینا، ہرچی کہ ٹینکیانی آپ ہاں، ادا لاروا بنگا ہیں، آ ہما ضائع بکناں اور مخلوق ءَ را اویئرنیس بدیاں تاکہ ای ما ڈینگی ءَ را تدارک بکناں۔ اور دیمے کہ ہر سال کہ ہمیں سیزن ءَ کہ اپریل، مئی تک کہ کہتے جون ءَ کہ گرم شروع بی، پدا کہ تبد لیوار کہ کشی، اے کم بیتے۔ و ہمیں سیزن ءَ ہر سال ما ساری ءَ پریکاشن ساری ءَ چی تیار بکناں وتی۔ اے نہیں کہ ایمرجنسی بیتے، آؤٹ بریک بیتے، نوں ما چے بانتے کہ بھئی، بلے کہ مردم مرگا ہاں، چی ڈینگی پھیلتا۔ نوں باید ایش کہ گورنمنٹ، سول ایڈمنسٹریشن، ہیلتھ ڈپارٹمنٹ اور سول سوسائٹی، انجمن تاجران درو یک جاگہ بہ باں۔ اے حوالہ ہر سال کہ آئے گا پیسر ایشی پریکاشنز بکناں اور ایشی را کنٹرول کنگے ما جہدہ بکناں۔ اجلاس میں سابق صوبائی ڈائریکٹر ملیریا پروگرام، سابق ڈی ایچ او ڈاکٹر یوسف لال جان، ایم ایس ٹیچنگ اسپتال تربت ڈاکٹر احمد بلوچ، ڈپٹی ڈی ایچ او کیچ ڈاکٹر عزیز احمد، پی پی ایچ I catch کے ڈی ایس ایم ڈاکٹر منیر احمد بلوچ، چیف آفیسر تربت شعیب ناصر، ڈپٹی ڈائریکٹر ایگریکلچر کیچ نذیر احمد، ڈپٹی ڈی ای او ناصر پھلان، ڈی او ای فیمیل کیچ دلشاد احمد، محکمہ حیوانات کے ڈپٹی ڈائریکٹر ڈاکٹر حنیف بلوچ، انجمن تاجران کیچ کے صدر اسحاق روشن دشتی، جوائنٹ سیکرٹری حاجی فدا شیر، کیچ سول سوسائٹی کے کنوینئر التاز سخی، سینئر کارکن عمر ہوت، تربت پریس کلب کے جنرل سیکرٹری ماجد صمد، کیچ بار ایسوسی ایشن کے صدر رستم گچکی، ٹی ایم سی اسپتال کے چیئرمین ڈاکٹر جاوید کریم، این آر ایس پی کے ماجد علی اور دیگر محکموں کے افسران موجود تھے۔